جگر گوشا کوڑی مولی سیل کوڑی چھونا رشتہ گسن تھوڑا دیر حیات تمس چھ نندر دازن یل وین رشتہ گچ کن سات سکور دپن ابا جان مے ست ہش موج تھوڑا کمین سجم کرک کرن کوڑی مول چھ دپن اٹھ کینا گوبر پروائی مگر پچ بستر استل اصل لاڑی پھرن دیون دپن مے نس سمس جگر کھنٹ چھ کرک پیون تیت تُہ کرو تصور یل کس کور مالس کور گھر دپان چس بایس طلاق ہیت روب دین نجات مزہ اڑ دپان فاصلس یہ فاصل کیا دپان طلاق کر لرز گھن بہ دپان مے چن ہمت طلاق فاصلن ہیکن بہت کیاز بہ زندگی مز اکس دون فاصلن گومت طلاق فاصلن مز یعنی مظلوم آس تم کور بہس دپان تم لڑکہ والن تم وون مے حالانکہ تتھ مے دوبک توبہ کرزیو نت چھن مے کان وتھا اتھ یون تہ کیا بخشو پروردگار اکس کور گو طلاق تہ بائی کت پٹھ تم سند ہیہر باپ گو تہند گر اچانک تت دتس کور نوش ہند ماج دود کپ بی دتنس اتھ ژوٹ سہ آو مول تور دپنس شکس لگ چھ کیک اوسو نہ تھومت چائے ست ات پہ گو طلاق مے دپ پہ تمس بزرگس مس بزرگا تباہی مچو پنس اولادس تو پنہ امس کور مے دپس ز خاندان کرتھک جدا کی بخشی نہ پروردگار حیا کور ہاش کور مالس نیرن زندہ جناز گر رسول کریم صلی اللہ علیہ وسلم چ تشریف فرما اما یہ کس یہ یم کائنات چن کور عزت دت رحمت للعالمین نفر آو پرچہ ہیت نبی صاحب پور پرچہ تت پہ چھ لکھت رقیہ بنت محمد کو ہم طلاق دیتے ہیں ام کلثوم بنت محمد کو ہم طلاق دیتے ہیں نبی صاحب چھ چشمانی مبارکو کن اوش وسن اور ژائے کور باب صاحب ودن کیا چھو فرمو کور مانے لکتے جگرو تہ ملو طلاق حیا یل کور طلاق ملن سہ پہ مالس ماجہ پن پان ثابت کران کہ مے ما غلطی گمس نا کور ونان یا رسول اللہ اس ما خطا نبی صاحب فرمو لکتے جگرو تہ چھو پاک تو منزہ سن ما شکایت کان نبی صاحب فرمو تہ چھو مانے کور تہ چھو پاک تو منزہ ہت حض اس موس کردارس پہ اونگچ نبی صاحب فرمو نہ تہ چھو پاک تو منزہ اد یا رسول اللہ اس کیاز ملو طلاق نبی صاحب فرمو مانو کورو طلاق مین وجہ تو ریزن چھ مے چھ دعوا کورمت اللہ ایک ہے لا الہ الا اللہ الحمد للہ رب العالمین تعریف اس نہ کرن رب سندھ